اچھا جی، اے انہاں نا جیڑا مکان ہے جس نے وچ اے رہائش پذیر ہن، او ہے، اور اس نے وچ انہاں نے برتن ٹکے ہوئے نے، انہاں نے چولہے بنے ہوئے نے، اور جیڑا انہاں نا کھانے پینے نا سامان ہے، او تساں اے تکی سکنے ہو۔ اور اے جیڑا ٹینٹ ہے، اس نے وچ اے اپنے بستر وغیرہ لائی تے اتھے اے آرام کرنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں ہاں سرمد نذیر اور تساں تکنے پے ہو بنار ٹی وی۔ ناظرین کرام، اس ٹائم اساں موجود ہاں جی سیری الا نے مقام پر، اور اتھے اساں نے بکروال اور پردیسی بھرا اساں نے آئے ہوئے نے۔ اج اساں انہاں نے کول حاضر ہاں، انہاں نی جیڑی رہن سہن ہے، انہاں نی جیڑی زندگی ہے، اس نے متعلق اساں ویڈیو بنانے تے اتھے حاضر ہوئے ہاں۔ اور بالخصوص جیڑے پردیسی بھرا ہے، انہاں واسطے بڑی انفارمیشن والی ویڈیو بننی پئی ہے۔ تے تساں اس ویڈیو کی مکمل تکے تے ہن تساں انہاں نال گپ کرانے آں اور امید کرنے آں کہ تساں اج نی اساں ویڈیو ضرور پسند آئی۔ جی اچھا، تساں انہاں نال گل کرانے آں۔ سارا گھوڑا ہو۔ السلام علیکم۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اے تساں کیڑی جگہ تو آئے ہو جی تساں؟ اسی کیل سینٹر تو۔ کیل سینٹر تو آئے ہو؟ ہاں۔ اے جیڑا تساں نا سفر ہے، اے کس طرح گزرنا آ؟ اے بس جگہ جگہ اپنی اپنی رہائش کرنے آئے آنے۔ اچھا۔ ہاں۔ پڑا پڑا۔ تے زیادہ تساں نا جیڑا سفر ہے، اے کیڑے ایریے گزرنا آ مثلاً؟ زیادہ سفر ساڑا جیڑا ہونا تے پچھے نیلم وادی نے۔ اچھا۔ ہاں۔ تے تساں ادھروں کیڑے موسم وچ اچھنے ہو ادھر جیڑا علاقہ ہے، اے وادی بنار؟ نویں وچ اچھنے، ادھروں چوتھے وچ جانے۔ اچھا، نویں وچ اچھنے، ہاں۔ چوتھے جانے ہو۔ تے اے سوہنا سفر ہے جیڑا، اے سامان ہے، اساں تکیا آ، کافی سوہنی بکریاں ہونیاں ن، کھچراں ہونیاں ن، خواتیناں وی ہونیاں ن۔ ہاں۔ انہیں کیا گڈی پر آنے ہو اے یا جے کوئی نیلم وادی وچ ہونی تے ادھر کھچراں نا وی تے جیڑیاں بال بچہ ہونا، سب گڈی وچ آنا۔ اچھا، اے سب گڈی پر اے آنا۔ گڈی وچ آنا۔ ٹھیک ہے۔ اتھوں نیچے ہوگا تے پھر آہستے آہستے، آہستے آہستے پھر سفر کرنے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے اے دسو کہ جیڑے تساں نے چھوٹے چھوٹے بچے نے، انہاں نی کوئی پڑھائی شڑھائی نا کوئی ذریعہ؟ پڑھائی نا ہے ذریعہ۔ ہاں جی، کیا ہے؟ اج بھی بچے جیڑے ہیں ساڑے کوٹلی ہیں، کوٹلی پڑھنے۔ کوٹلی پڑھنے؟ ہاں۔ اچھا، اچھا۔ تے تساں نیاں جیڑے ادھر اچھنے ہونے ہو، کچھ شادیاں بھی ہونیاں ہونیاں نے۔ ہاں، کوئی تے ایتکی بھی کوئی شادیاں ہوسن اتھے؟ ایتکی مشکل ہی ہے، تے ہن دوئے اگے پھر بعد تکیا جاسی۔ ہاں، تے اے جیڑی تساں نی شادی ہونی ہے، اے دوئے فیملیاں اتھی ہونیاں یا کوئی دور ہونی ہے؟ دور دور بھی ہونی ہے، کول بھی ہونی ہے۔ ہاں، تے جیڑا برات کھنی ہوئی توں؟ گڈیاں پر جانے ہاں۔ اچھا، گڈیاں پر جانے ہو؟ ہاں، گڈیاں پر جانے ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تے تساں مثلاً جیڑا کوئی فوتگی ہویا، کوئی بندہ مثلاً ایسا فوت ہوئی جانا آ، جتھے قبرستان ہویا تے دفن کرایا جانے۔ اچھا، اتھے پھر دعا درود جتھے مرضی کراؤ، قبر نا، پھر مڑ کے اس کی ٹھیک پکی کراؤ، جو جس طرح مرضی۔ اچھا، اچھا۔ تے پرلا جیڑا کشمیر ہے، مقبوضہ کشمیر ہے، اتھے بھی کافی اساں فلماں وچ تکیا کہ کافی بندے نے اتھے۔ ادھر بھی ہیں نا جی، ساڑے بکروال ہے، دسنے نا۔ ہاں، ہاں۔ ادھر بھی اساں تکیا، بالکل او تساں رہنے شہنے نے۔ اسے طرح رہنے۔ بالکل، تے انہاں نال کوئی سلام دعا ہے تساں؟ نہیں، ادھر کوئی بھی نہیں۔ ادھر جی بات آج تو کشمیر نہیں، تساں ادھر بھی کھنے ہو ڈنگر شنگر یا اولاد ہے نا؟ اسی بارڈر تے رہنے ہی دور ہاں۔ اے جس طرح ادھر سیری چتر وچ رہنے، اس طرح بس جس طرح او اگے اچھا، دور دور بارڈر ہونی ہے۔ دور دور ہونی۔ کھچراں جنہاں تے ساڑی فوج اپنیاں نے کہ راشن ٹونی ہے، سب چیز ٹونی ہے۔ اچھا، تے جس علاقے سو نویں جانے ہو، ہاں۔ اتھے نے لوکاں نال تساں نال کیا جا بیہیویئر ہونا، تساں نال؟ لوگ ٹھیک ہیں جی۔ ہاں۔ ہاں، لوگ ٹھیک تعاون کر رہے ہیں۔ اچھا۔ ہاں، جس جگہ پہ بھی اسی جانے، اسے جگہ پہ لوگ تعاون ٹھیک کرنے۔ ٹھیک ہے۔ ہاں۔ کہ ساڑا ایک مسافر خانہ ہے نا۔ اچھا۔ ہاں، ساڑا مسافر خانہ ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے لالا، کئی لوگ ہر طرح نی انہاں کولے عیاشی نا سامان ہونا، گڈیاں ہونیاں، مکان زبردست ہونا۔ ہاں۔ تساں کولے اساں تکیا بظاہر اے ٹینٹ جیڑے اور رہنے سہنے نا نظام بھی نہیں اتنا۔ کیا خوش ہو اپنی زندگی پر یا بس خوش بھی نہیں تے نہیں بھی خوش، ہاں بھی خوش ہاں۔ اچھا۔ ہاں۔ کی آنا خوش ہے؟ خوش نہیں جی، ہن پہلے ہونے سے جنگل آزاد ہونے سے تے مال اگے پیچھے چرنا ہونا سا۔ ٹھیک ہے۔ ہن جنگل ہوئی گئے بند۔ ٹھیک ہے۔ تے ہن مال کی جتھوں تکلیف ہوئی گئی، اتھوں اسی بھی او پابند ہوئی گئے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے خوش کیڑی گلا توں ہو تساں؟ خوش اس گلا دی ہے جی، پہلے اس مال اپر جے مال آزاد ہونا تھا، پوری مزدوری اسی نہیں سی کر سکنے، اس مال نو ٹھیک، اے سی جے بیچ کے اپنا وقت نو ٹپا لینی سی۔ اچھا، اچھا۔ تے ہن اے جیڑا مال ہے نا، ٹھیک ہے۔ اے مال نہ ہن، مال پچھے جگہ جگہ کلوزر بن گئے، جگہ جگہ اے جنگل بند ہوئی گئے۔ جگہ لے لیا اساں کوٹلی۔ کوئی کتھے، کوئی کتھے، کوئی کتھے۔ کوٹلی نے رولی۔ ٹھیک ہے۔ ہاں، بس او جنے ہن بکروال جتنے ہیں نا، تے ادھو ادھ بہہ گئے۔ بہہ گئے۔ بھائی۔ اچھا، جیڑا تساں شناختی کارڈ ہونا، اس نے پتہ کتھے نا لکھیا ہونا؟ اتھے کوٹلی نا۔ کوٹلی نا۔ ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ بس اپنے اپنے ضلع نے بنایا۔ اچھا، اپنے اپنے علاقے نا۔ ضلع نے، ہاں۔ تے ہور لالا، اے جیڑے بندے تساں یہ فلم تکنے میں، انہاں کی کیا کوئی پیغام دینے چاہنے ہو؟ مطلب کوئی میسج اپنی طرفوں، کوئی گل بات تساں کرنے جو ہے؟ ککھ بھی نہیں رکھا دیاں، اسی کہہ میں چو دینے جو جاں تاں دیاں جی، اساں کوئی ڈرامہ لاں یا ہور کوئی چیز ہویا، ساڑی یہی ماحول ہے۔ اے جیڑا بس اپنے وقت وچ اپنا کام کرنا، جیڑا اپنا وقت وچ جائے۔ ٹھیک ہوئی۔ اچھا جی، اے انہاں نا جیڑا مکان ہے، جس نے وچ اے رہائش پذیر ہن، او ہے، اور اس نے وچ انہاں نے برتن ٹکے ہوئے نے، انہاں نے چولہے بنے ہوئے نے، اور جیڑا انہاں نا کھانے پینے نا سامان ہے، او تساں اے تکی سکنے ہو۔ اور اے جیڑا ٹینٹ ہے، اس نے وچ اے اپنے بستر وغیرہ لائی تے اتھے اے آرام کرنے۔ تے اے تساں تکی سکنے ہو، بیٹری تساں لبنی ہوسی، جس نے پر انہاں ایک بلب رکھیا، اے چلنا ہے تے انہاں کی روشنی لبنی ہے۔ تے ہور مزید انہاں پانی شانی ہر چیز اتھے اکٹھی کیتی ہوئی ہے۔ تے ہور اے تساں سامنے تکنے پیو، انہاں نا جیڑا سامان ہے، او وی اے تساں سامنے تکی سکنے ہو۔